أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حمزة با زبر أب، حمزة با زیر اب، حمزة با پیش اب، حمزة تا زبر ات، حمزة تا زیر ات، حمزة تا پیش ات، حمزة تا زبر اث، حمزة تا زیر اث، حمزة سا پیش اث، حمزة جیم زبر اج، حمزة جیم زیر اج، حمزة جیم پیش اج، حمزة حا زبر اح، حمزة حا زیر اح، حمزة حا پیش اح، حمزة خا زبر اخ، حمزة خا زیر اخ، حمزة خا پیش اخ، حمزة دال زبر اد، حمزة دال زیر اد، حمزة دال پیش اد، حمزة دال زبر اذ، حمزة دال زیر از، حمزة دال پیش اذ، حمزة را زبر ار، حمزة را زیر ار، حمزة را پیش ار، حمزة زا زبر از، حمزة زا زیر از، حمزة زا پیش از، حمزة سین زبر اس، حمزة سین زیر اس، حمزة سین پیش اس، حمزة شین زبر اش، حمزة شین زیر اش، حمزة شین پیش اش، حمزة صاد زبر اسو، حمزة صاد زیر اس، حمزة صاد پیش اس، حمزة ضاد زبر اد، حمزة ضاد زیر اد، حمزة ضاد پیش اد، حمزة طا زبر ات، حمزة طا زیر ات، حمزة طا پیش ات، حمزة ضاد زبر از، حمزة ضاد زیر از، حمزة ضاد پیش از.